الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. شلونكم؟ شلون الصحة؟ حلقتنا لو خير طبعا، أنا وأخوي حمودي. حبيبي. إن شاء الله تعجبكم شوية بعدها بدايته، وتعرفون بعدنا مجهزين أي شيء. إن شاء الله مساعدتكم القناة توصل إن شاء الله، إن شاء الله توصل وين ما كان. أول تحدي، شوف حمودي شنو. لو خيروك تخلي ملح على الشاي تشربه، لو خيروك تاكل بيضة وحدة. ونشوف ايش راح نختار. هذا هو الملح مالي. الله لا يوفقك، هذا القالية. الله أكبر. قالية. أول تحدي. على مود يقول لا، مو مالح، خلنا نخلص. المجال. التحدي الثاني من حمود الملك، يقول التحدي لو خيروك حمود تترك بابا لو كف ماي بارد، تختار؟ طبعا راح اسبح بماي بارد. ما تترك الطابة؟ ما اترك الطابة، اسبح بماي بارد. راح ارجع، راح اغسل بختي. استاذ شد حيلك، شد حيلك. الثالث من علاوي الحنيني. علاوي الحنيني يقول لو خيروك تقلب تاكسي وديني المشتل لو شق لك ربع. طبعا ربع قليل، اعذروني. هذا ربع علاوي، وزن تليفون هذا ربع علاوي، انا اعلمك هذا ربع. طبعا احمد راح يموت، راح يموت احمد. والاخير هو من عاشق الفاسق، يقول لو خيروك تكسر تليفونك حمودي لو تغسل وجهك وغطي بيبسي. خلينا نشوف حمودي شنو اختار. وراح نشوف شلون راح اغسل وجهي بالبيبسي. طبعا راح اشرب نص اكسر موبايل. راح طيب. يلا. لا تغسل، اغسل وجهك. يا ابوي. ركز الكاميرا علي، ركز الكاميرا علي. لا الصابر شو اسمها؟ انت خلي يشوفونك، انت خلي يشوفونك. يلا يلا غسل، غسل، لا غسل، غسل. لا يا معلم، لا والله غسل بعد. غسل وجهك بعد، غسل. بنهاية حلقتنا هذا اليوم نشكركم على المتابعة، وإن شاء الله عجبتكم الحلقة. لا تنسى زر الاشتراك، وإن شاء الله يعجبكم الفيديو. والله احنا بس نريد نوصل لكم الابتسامة والضحكة وهيك على بساطتنا، لأن لا عندنا مكان نصور فيه، لا هذه ايش بالتليفون جاي نصور، لا كاميرا ولا شيء، بالإنتاج هم جاي نتعب فيه. والله كريم. ونحب نشكر المتابعين والمشتركين بالقناة، ولا تنسوا اللايك ودعمكم القناة، وبعدنا جديدين إن شاء الله. وننزل فيديوهات، وننزل فيديوهات كل أسبوع، فيديو فيديوين إن شاء الله. إن شاء الله. ونشكركم ومع السلامة وتحياتي.